قېرىندىشىڭلار ئۈمىد مۇھاجىردىن دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارغا ئاللاھنىڭ سالامى، رەھمىتى ۋە بەرىكىتى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. سۆزۈمنىڭ بېشىنى ئاللاھقا ھەمدۇ سانا، پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت يوللاش بىلەن باشلايمەن. ئەلھەمدۇلىللاھ ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللاھ. ئاللاھنىڭ چەكسىز رەھمىتى بىلەن 85 يىل بۇرۇن، 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى قەشقەردە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى. شۇنداقلا 1944-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىدىن ئىبارەت ئىككى جۇمھۇرىيىتىمىزگە مۇبارەك بولسۇن. ئاللانىڭ رەھمىتى بىلەن بۇ قۇرۇلغان جۇمھۇرىيىتىمىزگە، يەنى 1933-يىلى قۇرۇلغان شۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرغۇچى ئاساسى سابىت داموللام شۇنداق بىر مەشھۇر سۆزنى قىلغان. يەنى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئاي يۇلتۇزلۇق، ھىلال ئاي ۋە ئاي يۇلتۇزلۇق بايرىقى چىقىرىلىپ بولغاندىن كېيىن، قەشقەر ھېيتگاھ جامەسىدە سابىت داموللام شۇنداق بىر مەشھۇر سۆزنى قىلغان. بۈگۈن ئىسلام دۇنياسى، جۈملىدىن مۇسۇلمان دۆلەتنىڭ قايسى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىغا ياردەم بېرەلمەيدۇ ياكى بۇنى ساقلاپ قېلىشتا ھېچقايسىدىن پايدا مەنپەئەت كەلمەيدۇ. بۇ بىر. ئىككىنچىدىن، يەنى ئۇلار ئۆز دۆلىتىنى قۇرۇش ۋە ئۆز دۆلىتىنىڭ ئەھۋالى بىلەن ئارام. ئىككىنچىدىن، دۇنيا خەلقئارادىكى ھەرقايسى سىياسىي كۈچلەر، جۈملىدىن غەرب دۇنياسى بۇ ئوتتۇرا ئاسىيادا شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئىبارەت بىر دۆلەت، تۈركلەرنىڭ ئىسلامىي دۆلىتىنىڭ قۇرۇلۇشىنى خالىمايدۇ. بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى ساقلاپ قالغۇچى ۋە قۇرغۇچىلار سىلەر. شۇنداق دېدۇق. شۇنداقلا قۇرئان كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللاھقا قارايدىغان بولساق، ئاللاھ تائالا قۇرئان كەرىمدە، ئەستەئىزۇ بىللاھ، يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة. ئى ئىمان ئېيتقان مۆمىنلەر، سىلەر ئائىلە، ئەھلى، بالا-چاقاڭلارنى تاشلار ۋە ئوتلار يېقىلغۇ قىلىنغان دەۋزەخنىڭ ئوتىدىن ساقلاپ قېلىڭلار، دەپ ئاللاھ تائالا مۇشۇ باياناتنى قىلغان. جۈملىدىن بۈگۈن شەرقىي تۈركىستانغا قارايدىغان بولساق، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا 35 مىليون خەلقىمىز ئىنسانىيەت كۆرۈپ باقمىغان ئەڭ ئېغىر زۇلۇملارنى چېكىۋاتىدۇ. يەنى شۇ شەرقىي تۈركىستاندىكى قېرىنداشلىرىمىز دىنسىزلاشتۇرۇش، ئېتىقادسىزلاشتۇرۇشتىن ئىبارەت، يەنى دەۋزىخىيلەشتۈرۈشتىن ئىبارەت خىتاينىڭ ئېغىر بىر سىياسىتى ئىچىدە ياشاۋاتىدۇ. ئۇلارنى قۇتقۇزۇپ قېلىش، ئۇلارنى ساقلاپ قېلىش ھەر بىر شەرقىي تۈركىستان خەلقىنىڭ